الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انما يخشى الله من عباده العلماء صدق الله العظيم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد سڀ کان پهريون مان پنهنجي ضلعي گهوٽڪي جي اندر محبوب قائد سنڌ حضرت علامه راشد خالد محمود مدد الله العالي جن جي تشريف آوري جو شڪريو ادا ڪيان ٿو۔ انهي کان بعد ڳوٺ وڌڻ ماهر يونٽ جمعيت علماء اسلام جي اراڪين جو به شڪر گذار آهيان جن مون کي اوهان جي سامهون چند ڪلمات پيش ڪرڻ جي لاء حڪم فرمايو۔ منهنجا عزيز دوستو، الله رب العزت تلاوت شده آيت مبارڪه جي اندر ارشاد فرمائن ٿا، انما يخشى الله من عباده العلماء۔ هن دنيا جي معاشري جي اندر مختلف طبقات جا انسان الله رب العزت پيدا فرمايا۔ انهن سمورن طبقات مان هڪڙو طبقو اهڙو آهي جن کي الله تبارڪ و تعاليٰ پنهنجي خشيت اعليٰ جو سرٽيفڪيٽ عطا فرمايو ڪي انهن علماء جي طبقي کي الله رب العزت جو خوف دل جي اندر وديعت رکيل آهي ۽ ان جو منظر هي اوهان جو مجموعو پيش ڪري ٿو ڪي توهان جمعيت علماء اسلام جي محبوب قيادت سان محبت جو هي انداز جيڪو پيش ڪيو ٿا ڪي هن ننڍڙي ڳوٺ جي اندر، هن ڳوٺ جي قرب و جوار جي اندر وهڻ وسڻ وارا اوهان دين اسلام سان محبت علماء ڪرام جي هن مجلسن ۾ حاضري ڀري ڪري پيش ڪيو ٿا۔ اوهان ڪنهن لالچ ۾ نه آيا آهيو، اوهان ڪنهن دنيا جي مقصد جي لاء هتي تشريف فرما نه ٿيا آهيو۔ اوهان جو مقصد صرف ۽ صرف شهيد ملت اسلام، شهيد مسجد، شهيد سجده حضرت علامه خالد محمود نور الله مرقده جي محبت جو نظارو پيش ڪيو ٿا۔ انهي جي محبت صرف ۽ صرف الله جي دين جي ڪري آهي ڪي الله تبارڪ و تعاليٰ ان محبوب قائد نور الله مرقده کي اهو مرتبت عنايت فرمايو هيو ڪي الله رب العزت جي خشيت ان جي دل ۾ اهڙي طريقي سان وديعت رکيل هئي جو انهي جو نمونو الله تبارڪ و تعاليٰ مسجد جي شهادت سان عنايت فرمايو، توهان اسان کي ڏيکاريو۔ دنيا جي اندر موت ٿئي ٿي، دنيا جي اندر هزارين ماڻهو ڄمن ٿا، هزارين ماڻهو جي وفات ٿئي ٿي، ليڪن علامه شهيد رحمت الله تعاليٰ جو ڄمڻ به مبارڪ، علامه شهيد رحمت الله تعاليٰ جي ٻارپڻ به مبارڪ، الله رب العزت ان شهيد جي جواني به مبارڪ رکي ۽ الله رب العزت انهي کي موت به مبارڪن واري الله عنايت فرمائي۔ تو عزيزو دوستو، مان انهي توهان جي محبت جي بنياد تي اوهان کي نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي بشارت جي ڪري مبارڪ پيش ڪيان ٿو ڪه پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو ڪه چار طبقا اهي آهن جن چئن طبقن مان توهان هن دنيا ۾ ٿي ڪري زندگي گذارو، ڪن عالما او متعلما او سامعا او محبا ولا تڪن خامسا فتهلڪ او ڪما قال صلي الله عليه وسلم ڪه توهان هن دنيا ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جا امتي هو، الله رب العزت جي حبيب صلي الله عليه وسلم جن فرمايو ڪه توهان عالم ٿي پئو، عالم ٿي پئو. جيڪڏهن توهان عالم نه ٿا ٿي سگهو، اڄڪلهه عالم ٿيڻ ۾ ڏاڍيون رڪاوٽون آهن، وڏيون رڪاوٽون آهن. دنيا هن موجوده حالتن جي اندر هن موجوده علماء جو وجود برداشت ڪونه ٿي ڪري سگهي ۽ انهن ان علماء جي تيار ٿيڻ وارن مقامن کي بند ڪرڻ جي لاء انهن کي هن دنيا ۾ نشان مٽائڻ جي لاء پوري قوت صرف ڪري رهي آهي. ۽ الله تبارڪ و تعالي جو وعدو آ حبيب ڪبريا صلي الله عليه وسلم جن جي زباني ڪي قيامت تڪ هڪڙي جماعت ضرور باقي رهندي. هڪڙي جماعت ضرور باقي رهندي، اها جماعت ڪهڙي آ؟ اها جماعت اڄ علماء جي علماء جي جماعت آهي، اسان جي دور جي اندر علماء جي نمائنده جماعت جمعيت علماء اسلام آهي، ان جي ڪري حبيب ڪبريا صلي الله عليه وسلم جن جو مصداق مبارڪ اهي علماء جمعيت علماء اسلام جا آهن ڪه ڪن عالما عالم ٿي ڪري رهو جيڪو هن دنيا جي اندر نبي ڪريم صلي الله عليه وسلم جن جو پيغام حقيقي طور تي هن امت جي اندر ڦهلائڻ وارا هن امت کي نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي شريعت مبارڪه پهرائڻ وارا اهي علماء جو طبقو آهي ان علماء جي طبقي مان توهان ٿي پئو. جيڪڏهن علماء نٿا ٿي عالم نٿا ٿي سگهو ته متعلما طالب العلم ٿي پئو، جيڪڏهن طالب العلم نٿا ٿي سگهو ته پوء انهن جي هن مبارڪ هجي اوهان کي، مبارڪ هجي اوهان کي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو ڪه جيڪڏهن توهان طالب العلم نٿا ٿي سگهو ته ڪم از ڪم انهن جي هن مجلسن ۾ انهن جي ڳالهين کي ٻڌڻ وارا ته ٿي پئو نه. اڃا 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 مبارڪ جا لائق ٻيو ته ٻيا فرد به آهن جا جيڪي ڪنهن وجهه جي ڪري دنيا جي مصروفيتن جي ڪري ڪنهن ڪم ڪار جي ڪري پنهنجن گهرن جي اندر پنهنجي معاملات ۾ مشغول آهن ليڪن اتي ويهي ڪري هن علماء جي طبقي جي جو تذڪرو ڪن ٿا جڏهن تذڪرو انهن جي سامهون اچي ٿو ته هو محبت جو اظهار ٿا ڪرن ته پاڻ صلي الله عليه وسلم جن فرمايو او محبا جيڪڏهن ٻڌڻ جي طاقت به نٿي ٿي سگهئي ته ڪم از ڪم انهن سان محبت رکڻ وارو ٿي پئو. جيڪڏهن محبت نه رکيئي پنجين طبقي ۾ اچي وئين. پنجون طبقو ڪهڙو آ؟ جيڪو محبت نٿو رکي، بغض ڪري ٿو، نفرت ڪري ٿو، مقابلي ۾ اچي ٿو. فتهلڪ فرمايائون جيڪڏهن پنجين طبقي ۾ آئين ته پوء هلاڪ ٿي پوندين. دعا ڪيو الله بچائي، الله بچائي. اڄ علماء توهان کي دعوت ڏئي رهيا آهن ته نڪرو، نڪرو ۽ پنجين طبقي جي خلاف ميدان ۾ اچو. هي پنجون طبقو هن دنيا تي هن علماء جي اثرات کي مٽائي ڪري، تعليمات نبوي کي مٽائي ڪري هن دنيا جي اندر، هن دنيا جي اندر، هن پاڪستان ملڪ جي اندر جيڪو ملڪ اسلام جي نالي تي ورتو ويو هو، انهي ملڪ جي اندر بي حيائي ۽ بي غيرتي جو سماج قائم ڪرڻ چاهين ٿا، اسان انهن سان برسر ميدان ٿي ڪري علماء جي قيادت جي اندر انشاء الله تعالي انهن جو رستو روڪ ڪنداسين انشاء الله تعالي واعدو آ انشاء الله تعالي رستو روڪينداسين. پوء اڪابرين جو حڪم آ، اڪابرين جو حڪم آ ته 26 مارچ تي نڪرو. ڇا صلاح آهي پوء؟ انشاء الله تعالي 26 مارچ جي دعوت اسان جا اڪابرين توهان کي پنهنجي مبارڪ الفاظ مبارڪ زبان سان توهان کي سامهون پيش فرمائيندا. مان انهن الفاظن تي دعا ڪيان ٿو الله رب العزت توهان کي اسان کي علماء سان حقيقي معنيٰ ۾ محبت عطا فرمائي ۽ اخلاص نيت سان جرئت سان هن جماعت سان گڏ رهڻ جي توفيق عطا فرمائي. وآخر دعوانا الحمد لله رب العالمين. بابا.